Bismillahirrahmanirrahim. Donc, on va continuer sur les ateliers de l'événementiel en utilisant C#. On est arrivé à l'atelier numéro 8. Donc, c'est un atelier qui est un peu facile, qui va gérer les commandes d'un restaurant d'une manière simple. Donc, les contrôles qu'on va tester dans cet atelier, c'est le contrôle checklist box. Donc, checklist box. C'est une type de collection بحال list box بحال combo box ولكن الطريقه ديالها تقدر تشيكي tu peux checker les éléments ou un groupe d'éléments de la list box. غنشوفوا rapidement حتى l'image box. Donc شوفوا معايا. Donc ندوزو rapidement l'interface. Donc اول حاجه غتاجوتيو البيكتشر بوكس هي هادي. دونك في لي بروبريتي ديالها بيان سور البيكتشر بوكس راكم عارفين الشباب تتمكنكم تصايبوا اون ايماج دونك pour réaliser à l'intérieur une image. Vous avez compris. Donc picture box. Donc هنا عندها لي بروبريتي اللي غتستعملوها الشباب. كاين دو بروبريتي مهمين parmi d'autres. Par exemple l'image هنا غتعطي l'image اللي بغيت تستعمل وكاين error image. Donc error image هي او كاو سيبوزون بعض المرات تيوقع لنا ان بروبليم في اللود في الشارجمون ديال هذيك ليماج برينسيبال تقدر دير واحد ليماج ديرور او كا وقع شي مشكل تافيشي هاد ليماج او ليو دو سيت ايماج. تري بيان سور كاين لابيل منيو. دونك عندنا سالاد دونك بلا برينسيبال تري بيان دونك ديسير بواسون. هنا فوتر كوموند لاحظتوا هنايا درناهم des checked list box. Donc ce sont des checked list box 4. Donc غنقلبوا عليهم bien sûr في la boîte à outils كما تشوفوا. Donc checked list box. Donc فيها list box مع les check box مزيانه. وهنا bien sûr c'est un simple list box لان غنافيشيو فيه غير les résultats ديال لا كوموند. ملي غادي نسيليكسيوني par exemple la salade, plat principal, ainsi de suite. Quand je vais cliquer sur commander, هاد la list box غادي يكون فيها le résultat. Donc je vais exécuter pour voir le déroulement de l'application ديالنا. Bien. On va attendre un petit peu l'exécution. Donc voici l'exécution. Donc la première chose que vous remarquez, donc là votre commande, donc elle est masquée. Donc حتى تنكليكيو على commander غادا تبان لينا la commande ديالنا. Donc là par exemple je vais sélectionner donc ma commande. Donc je vais cliquer sur commander. Donc je vais confirmer. Voulez-vous vraiment confirmer votre commande? Yes. Donc là لاحظتوا donc l'interface تتكبر. Vous avez compris. Donc هنا تتافيش لنا هاد la partie. Donc votre commande هنا تافيش لنا la sélection ديال notre commande في list box ديالنا. Très bien. هنا راه بغيتي ما كاينش في لاتوليو ولكن كاين هنايا راه بغيتو تزيدوها باغ اكزومبل مود دو بايمون ديروا 3 راديو بوطون. تقدروا ديروا هاد لي 3 راديو بوطون في ان جروب بوكس تسميوه مود دو بايمون. وهنا بوطون بايي راه بغيتو ديروا باغ اكزومبل راك سي كليك سور بايي باردون تافيشي لي واحد ميساج بوكس بوان شو vous avez choisi باغ اكزومبل كارت فيزا. تقدروا ديروا هادي ما درناش دابا في الكود ولكن تقدروا ديروها. Très bien. Donc comment faire هاد البتيت ابليكاسيون بالكود؟ غنشوفوا لي زيفينمون اللي عندنا. دونك اول حاجه
comment remplir donc bien sûr les checked list box les informations عادي تقدروا تمشيو للكوليكسيون كما قلنا لا ميثود بلي بروبريتي ici في لا كوليكسيون لاحظتوا دونك تاجوتوها هنايا تقدروا ديروها باغ اكزومبل في الكود في اللود دونك ديروها في اللود هنايا تاجوتيهم كاملين نفس حاجه تشيكت بوكس 1.items.add ولا ديروها حتى في الكونستركتور حتى تقدروا ديروها دونك هنا في هاد لاتولي حنا درناها غير غرافيكمون كما لاحظتوا دونك كريناهم غرافيكمون بيان سور على حساب لاتولي بوفي شونجي لي نون دونك L1 يعني هاد الاولى سميناها L1 الثانيه دونك هادي L2 L3 باردون L2 et L4 دونك بدلوا لي نون راه بغيتو تخليهم سي با ان بروبليم تري بيان بوفي شونجي لي بروبريتي كو فولي سي با غراف المهم عندي انا هما بيان سور اول حاجه اول ايفينمون خصني نديرو في اللود هي خصني نقص من لا طاي ديال لا فينيتر دونك غنديرو 10.8 ايكال 423 دونك باش تنقص ليا الويد ديال لا فينيتر باش ما يبانش ليا كما قلنا هاد لا بارتي هادي تري بيان دونك دوزيام ايفينمون من غير اللود هي لو بوطون كوموندي دونك هنا خصني هاد لا ليست بوكس اللي سمينا LCMD يعني ليست بوكس كوموند دونك خصني ناجوتي فيها هادوك لي زيليمون سيليكسيوني دونك ما ناجوتيش فيها كاع لي زيليمون ديال لي تشيك بوكس تشيك ليست بوكس دونك انا لي زيليمون سيليكسيوني دونك كيفاش غندير ليها هادي سي فاسيل دونك اول حاجه بيان سور خصنا نديرو if message box point show كيما تكون في l'exécution voulez-vous vraiment confirmer votre commande confirmation de la commande donc message box button point yes no message box icon point question and message box default button point button 2 là quand égal à dialog result point yes donc on va la première chose nous devons faire le clear de lcmd.items donc باش نفيديو هاد لي زونسيان l'ancien commande من بعد غادي نعمروها بلي نوفو زيليمون دونك for int égale à 0 jusqu'à l i inférieur à l1 هنا ما نديروش point items point count لان ما بغيناش كما قلت لكم هادشي كامل يتاجوتا بغينا غير اللي مسيليكسيونينو هنا دونك كاين اون اوتر كوليكسيون سميتها تشيكت ايتمز هاد تشيكت ايتمز تعطيك غير لي زيليمون سيليكسيوني دونك هادي اللي غنخدمو بها دابا حنا دونك تشيكت ايتمز بوان كاونت اي بلس بلس دونك نخلو عليها في التشيكت ليست بوكس كاينه لا ليست تشيكت ايتمز وكاينه حتى ليست ايتمز راه بغيتو تخدموا بكاع لي زيتم دونك lcmd بوان ايتمز هنا غنخدموا بوان ايتمز في لا ليست بوكس بوان اد وغادي ناجوتيو هاد لي كاز كاملين دونك l1.checkedItems2i بيان سور بوان تو سترينغ دونك ونفس الحاجه غنديرو نفس الكود غنعوضوه غير هو بالنسبه ل L2 نعاودوه وبالنسبه ل L3 والفور بالنسبه ل L4 تري بيان و ابري سا خصنا نكبرو بيان سور لو ويد ديال لا فينيتر الفورمولير ديالنا باش يقدر تبان لا بارتي ديال لا كوموند دونك 10.8 égale à 668 très bien donc هذا هو l'événement ديال commander qui est facile donc comme bien sûr initialiser pour initialiser par exemple la commande donc خصنا bien sûr اول حاجه lcmd.items.clear والويد bien sûr رجعوه 423 باش ما تبقاش تبان لنا لا بارتي à droite. Ou la dernière chose qu'on doit faire, c'est de déchecker, pardon, décocher les éléments cochés fait donc les checked list box بربعة. Donc كيفاش نديكوشيو كلشي غنديرو بوكل فور عادية على l1.items.count كاملة l1.selected checked donc une fonction يعني la case i غنديسيليكسيونيوها دونك بلا فونكسيون set donc set item checked الفولس دونك على هاد لا فونكسيون راه بغيتو ديسيليكسيونيو ديكوشيو تعطيوها فولس باش ديكوشيوها دونك اسكو vous avez compris ولا تقدروا تخدموا ب l1.items2i.checked وديروا لها reçoit فولس هي صحيحه بجوج صحاح
لا ميم شوز غتعاودوها بالنسبه ل L2 بالنسبه ل L3 بالنسبه ل L4 تري بيان. دونك هنا البوطون بي ما درناش، نقدروا نديرو بغينا. دونك هنا عندنا راديو باتم 1 راديو باتم 2 عند راديو باتم 3. دونك بي راه بغينا نديرو باغ اكزومبل غنديرو ميساج بوكس بوان شو message box point show bien sûr on affiche l'élément sélectionné. Donc bien sûr radio bottom 1 point texte par exemple virgule on va dire le titre par exemple mode de paiement. Très bien. Donc on va afficher soit radio bottom 1 soit radio bottom 2 soit radio bottom 3. C'est facile. على حساب شنو؟ على حساب شكون اللي راديو باتم اللي مسيليكسيوني. دونك if راديو باتم 1 point checked égale true, alors sinon else if دونك نفس حاجة else if. très bien. هنا مزيان. دونك غادي نافيشيو ليكزيكسيون نتاكدوا هادشي واش ما كاين فيه حتى ايرور. Donc une dernière fois, je vais exécuter le code. Donc là, bien sûr, je vais sélectionner un menu. Donc commander, donc yes. Donc comme vous voyez, je vais initialiser par exemple. Donc initialiser, je vais recommander par exemple. Commander, yes. Je vais par exemple sélectionner paiement par espèce. Donc comme vous voyez, donc espèce. Donc OK. Donc je vais fermer l'application. والله يوفق الجميع الشباب. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.